کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وشت کناں شمار مئے مرچیگیں مراگش وشی صوبہ۔ ہر وہد ہم شمارا ہمے گپا جناں کہ شمار من وشت کنگیاں شمئے وتی دوستاں کہ مراگش وشی صوبہ۔ بلے گل چاروکاں، ہنچو کہ من چاریں کہ مرچی 2 مارچ اور 2 مارچ مئے دود و ربیدگ روچی۔ ہنچو مئے دود و ربیدگ روچاں شما زانتا کہ وش ٹی وی یک باز مزنیں ٹرانسمیشن کاں، آئی تہا جتا جتائیں سیگمنٹ باں۔ و ہمے سیگمنٹ و ہمے ٹرانسمیشن گوں مرچی حاضر ء شمئے دیما کہ مرچی شما وتی وشی صوبے پروگرام ء چارگ ء اتاں کہ مرچی ما پورے روچ شمئے گوما باں و ما گوشاں کہ جتائیں سیگمنٹ ء گوں شمارا دلگوش کناں۔ مئے دود و ربیدگ روچ سجن ء چہ پہلا منی گل چاروکاناں باز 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 مراد بات۔ شما ہر وہدا گل و شاداب بہ باتے، کدی گم مگنداتے، ہمے وڑا مئے دود و ربیدگ روچا دیما بہ براتے۔ گل چاروکاں، مئے دود و ربیدگ پرچیا مئے واسطہ خاص بوگ لوٹی؟ اگاں ما چاریں کہ مارا اے دنیا توکا اگاں وتی پجار بنینگی، اگاں وتی نام بنینگی، گڑا مارا وتی دود و ربیدگ زندگ کنگ لوٹی۔ اگاں ما ایشاں زندگ نہ کنیں، اگاں ایشاں ما گار بکنیں، گوشاں کہ بازیں مردم اے گوشاں کہ آیاں وتی دود و ربیدگ گار کتا۔ گوشاں آیاں وتی دود و ربیدگ گار نہ کتا، آیاں وتی دود و ربیدگ درا نہ کتا۔ انگت تک مردمانا پیش نہ داشتی۔ او اے وہدے کہ 2 مارچ ء بازیں مردم جستی 2 مارچ برجم داری واسطہ بائیکاٹ کناں۔ ما گوشاں کہ 2 مارچ برجم داری واسطہ مردم پرچی بائیکاٹ کناں؟ اے ما گوشاں یک سوچگے گپے کہ ما اے گپ سرا سرپدی بزوریں کہ 2 مارچ ء ما وتی کلچر ء وتی دود و ربیدگ ء تیوگیں دنیا ء میان استمانی دا سر بکنیں کہ بیاہے بچارتے کہ بلوچ چی انت، بیاہے بچارتے کہ بلوچ بہادر قومے، بلوچ ء را جب نام دینتے، ناشرکارانی، دہشت گردانی نام دینتے، و ہمے روچی کہ ما ثابت بکنیں و ما تیوگی دنیا ء پیش بداریں کہ بیاہے بچارتاں کہ شما ہما سرپدی شمارا بلوچانی بابت ء ملتا ہا ردی۔ ما بلوچ چی انت و بلوچانی اصل دود و ربیدگ چی انت، درسانی تک پجارینگ ء واسطہ ما 2 مارچ ء برجم بداریں۔ و ما گوشاں کہ ایشی توکا وش ٹی وی باز مزنیں کردے کہ اگاں بچاریں کہ مئے دود و ربیدگ باز زوال ء روگا بوتا، کس ء نہ زانتا چے بوہگی، چے بوہگا نی۔ بلے اے شریں گپے کہ میان استمانی مردم بھی گوشنتی کہ آ وتی کلوہ مئے سر را دیاں، مئے دود و ربیدگ ء واسطہ۔ ما گوشاں کہ اگاں ما وتی پوشاک ء بچاریں، جو گورا انت، مرد حضرات ء پوشاک گورایاں، آیانی ویسٹ کوٹ بیاں، آیانی چوٹ بیاں، یا جو آیانی ہرچ وڑیں جو مئے کلچر ء توکے جو چیزاں آیا گورا کناں۔ انوں کہ آیاں ایوکا بلوچ ء نہ، بلکہ دگہ چاگردے ہم مردم گوشاں کہ آیانا باز دوست بوہگیاں۔ کجا ما گوشاں کہ ما بلوچی تا گوشی انی شپ بی بی، یا قوالی شپ بی بی، یا کسارو شپ بی بی، آ ہمے وتی درسیں فنکشن و مراگشاں مئے بلوچی جو استی ویسٹ کوٹ، بلوچی شال، اے درسیں چیزاں گورا کنگیا۔ ما گوشاں کہ اے و یک باز شریں گپے کہ ما وتی دود و ربیدگ ہمیچو دیما برتا و انشاءاللہ ایشا بریں کہ مئے جو استی کلچر ء چہ، مئے دود و ربیدگ ء چہ دگہ مردم باز متاثر بوہگیاں و مئے کلچر ء اڈاپٹ کنگیاں۔ اگاں ما دگہ کلچر ء چہ چیزے اڈاپٹ کتا، گڑا ما ہم چی مارا شر لگتا، ما ایتکا کمفرٹیبل بیتگیں، کجایانی شلوار قمیصے گد ببا، کجایانی دگہ چیزے ببا، ایتکا ما کمفرٹیبل بیتگیں، ما آ اڈاپٹ کتگا۔ گڑا پرچیا نا دگہ مردم مئے کلچر ء چیزے اڈاپٹ بکناں؟ ما آیانا وتی کلچر ء توکا ہما کمفرٹ زون ء بدیے جو آیاں وتی کلچر ء توکا مارا داتا۔ انی ما مردماں گندیں کہ آیاں بلوچی پوشاک گورا ء کجا منی دزگوار بہ باں، ہاں من گوشاں کہ تئی جو استی تو گدا گورا کنیں بلوچیاں۔ اے باز خوبصورت آں اور کدی مارا بھی پیمیں گد گورا کنگے موقع بدی۔ اگاں من بچاریں کہ مئے بلوچی جو استی اگاں من زالبولانی پوشاک ء گپ بجنیں، گڑا آیانی نہاد و لکھانی تاں، یک 3 لکھے بہ بی، من گوشاں 80 ہزارے بہ بی، 2 لکھے بہ بی، 2.5 لکھے بہ بی، انچوکا۔ بلے یک دگہ کارے من گوشاں کہ بازیں مردم شر کتا کہ انری مشینری سرا جو گد تیار بیگیا، پوشاک تیار بیگیا، آیانی نہاد کم کم اور ہا باز خوبصورت۔ چریشی ء دگہ چاگردے مردم ہم آیاں افورڈ کت کناں، آیاں گت کت کناں اور آیاں گورا کنگے، مئے کلچر اڈاپٹ کنگے۔ من گوشاں کہ ہما میان استمانی بچارے، اودا مزنیں مزنیں فیشن شو بیاں، گوشاں کہ اودے ٹاپ ماڈل مئے جستے بلوچی پوشاک ءَ گورا کنگ ءَ، ریمپ واک کنگ ءَ، اودا گشت کنگ ءَ، موشکل ءَ اودا مئے پوشاک سر بیتا، گڑا ما وتی زبان ءَ ہم ہمیچو دیمروی بدیں کہ مئے زبان ہم ہمودا سر بہ بی۔ گلیں چاروکاں، مرچی ما وتی پوریں روچ ءَ ہمے بابت ءَ گپ ءُ تران کنیں، ما پوشاکانی بابت ءَ گپ ءُ تران کنیں، ما بلوچی سوتانی بابت ءَ گپ ءُ تران کنیں، ما بلوچی اصل دود ءُ ربیدگ ءِ بابت ءَ گپ ءُ تران کنیں۔ ما مرچی کہ روچ ءَ اے عہد کنیں کہ ما تیوگی دنیا ءَ وتی جستی دود ءُ ربیدگ ءَ پیش داریں۔ کجا جستی ہرچ مردم مارا چارگیاں، یوکا مئے مراگش ءَ گوشا کہ پاکستان ءُ بلوچستان ءَ نہ چارگیاں، مئے مراگش ءَ درملک ءِ مردم بھی چارگیاں۔ ءُ ہا بھی اودے بلوچ بھی مارا چاراں اور 2 مارچ ءَ مئے گوما ہور شما برجم بداریتاں۔ ما شما گوشی کہ شما یوکا نئیتاں، ما شمے ہر وہدہ گومئی ءُ 2 مارچ ءَ شمے گوما ہور برجم دارگیں۔ گلیں چاروکاں، ہما مردماں ہنو منارا جوائن کتا، آیاں دلے جولانکی ءَ چی مئے دود ءُ ربیدگ ءِ روچ باز، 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 باز مراد ات۔ ما ہمائی کنے گپ جنگے ہم وتی گیسٹ ءِ نیمگا شمارا نہ برتا، نہ وتی گیسٹ ءِ گوما شمے ملاقات کرینتا۔ ما گوشاں کہ شما منی گیسٹ ءِ کیمرے ترینتا بچارتے، شما منی گیسٹ ءَ پجا کارے، نام گوشی من ضرورت نہیں۔ ہما مردم کہ گانیانی شوقین آں، ہما مردم کہ زانا کہ منی مرچی کہ گیسٹ کئی، کیمرے کمو منی گیسٹ ءِ نیمہ ترینتا۔ منی گیسٹ شما چارت اور پجا ہارت کہ منی گیسٹ کئی۔ ہما مردماں جو ندیستا یا نچارتا، ما گوشاں کہ بلکہ آ گانیانی شوقین نہ ہو، شمے اے مراگش شمے واسطے، شما بچارت اور اشی سوت ایش کنیتا۔ مئے مرچی کی مراگش اتکا اتکا امان بلوچ، جو مئے گوما ہور بلوچی کلچر ڈے ءَ برجم دارگ ءِ واسطہ اتکا۔ او ما گوشاں کہ ما وتی گوشاں کہ دود ءُ ربیدگ ءِ روچے بندات ءَ جو استی مئے وتی راجی ترانے ءَ چہ بکنی۔ او اے راجی ترانے ءَ ما جستی امان بلوچ ءِ آواز ءِ توکا، خوبصورتی آواز ءِ توکا اش کنگ بوتی۔ گڑا ایشی واسطہ ما گوشاں کہ ما دستبندی بھی کناں امان بلوچ ءِ گوما کہ ما پاد بیائیں بوشتے او وتی قومی ترانے ءَ دلگوش بکنیں۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ بلوچستان زندگ بات، بلوچستان زندگ بات، بلوچستان زندگ بات، بلوچستان زندگ بات، زندگ بات بلوچستان، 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 زندگ بات بلوچستان۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ مئے ترسا زمین لرزی، مئے بیما کلاں جکساں۔ مئے ترسا زمین لرزی، مئے بیما کلاں جکساں۔ ما کوہ مزار چکیں، ما کوہ مزار چکیں، ما گلڑ شیرانی، گلڑ شیرانی۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ ما کوپگ پسانی، ما جامگ ماتانی۔ ما کوپگ پسانی، ما جامگ ماتانی، ما پنجگ براتانی، ما پنجگ براتانی، ما لج گوارانی، لج گوارانی۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ بلوچستان زندگ با، بلوچستان زندگ با، بلوچستان زندگ با، بلوچستان زندگ باد، زندگ باد بلوچستان، زندگ باد بلوچستان، زندگ باد بلوچستان، زندگ باد بلوچستان۔ ماشاءاللہ، باز زبردست و باز زبردست گوشا کہ مئے جو استی راجی ترانے ءَ چہ مارا دلگوشت کو۔ منت وار۔ او ما گوشا کہ ما انچو منی مراگش بندات بی، ما حال و احوال کنا، سلام و دعا کنا، مرچی گیسٹ ما سلام و دعا بھی نہ کو، ہمیچو ما گوشا کہ 2 مارچ خوشی سلامتی، تو وشے؟ الحمدللہ، تو وشے؟ الحمدللہ، ما وش جوڑ وش۔ اور مرچی کہ روچا مردم باز وش بیتی، چیئے کہ 2 مارچ روچے۔ بالکل۔ ہو مئے وتی دود و ربیدگے روچے۔ تو چے گوشگ لوٹے حوالے ءَ چے؟ ما ہمے گوشگ لوٹاں کہ بایدے 2 مارچ ءِ روچ کہ بازیں مردم جو جستینا غلط پوائنٹ کناں اے چیزا کہ مئے وتی قوم ءِ ہم مردم استاں۔ من ہمے گوشگ لوٹاں کہ دود و ربیدگی روچ اے مئے یک پجار ءِ روچے کہ ما وتی سجیں دنیا ءَ گوں وتی پجار ءَ ظاہر بکنیں کہ مئے بلوچی واسکوٹ چی یے، مئے پاگ چی یے، مئے چوٹ چی یے، ما متعارف بکنیں دنیا ءَ کہ ما بھی یک بلوچ، یک زندگیں قومے، بلوچ انگت تک ہستی۔ بالکل۔ ما وتی پجار ءَ مزید جستینا دیما وقت روگ ءَ ایں، مزید ما وتی پجار ءَ بہ بڑائینیں، مردم بگنداں۔ اور الحمدللہ انی جو مئے کچھ جستے شاعرانی، بلوچی شاعرانی وجہ چے اور کچھ بلوچی گشندانی وجہ چے بلوچی زبان ءَ مرچی دگہ قوم ہم گوش دارگ ءَ ایں۔ بالکل۔ چیا ما اکثر ایونٹ وغیرہ کتگاں، پروگراماں شتگاں، دگہ قومانی توکا حالانکہ آیانی جستینا اسپیک اردو بیتا، بلے آیانا گوشتا کہ مارا بلوچی گانا اشکنگی ایں، بلوچی گانا بجاں۔ تو انیگے جستینا جنریشن توکا جو گانا چل گیا، ریمیکس میوزک وغیرہ۔ بالکل۔ تو ما ایونٹ وغیرہ کتا، اکثر مارا خوشی بیتا اے چیزا چے کہ مئے بلوچانا دگہ قوم بھی اشکنگیا۔ مطلب مئے پجار انگت تک زندگی، بلے ما وت آئی قدرا نہ زانگے۔ بالکل۔ تو مارا، ما ہمے میسج دیگ لوٹاں کہ ما وت آئی قدرا بزانیں، وتی پجارا انگا دیما بالکل۔ برجا بداریں۔ باز خوبصورت تو گپ جا، ہنچو کہ مئے بچاریں ما وتی مراگش بندات ہی گپ جا کہ باز مردم گوشا کہ بلوچ وتی پجار گار کتا۔ ما گوشا کہ ما وتی پجار گار نہ کتا کہ ما بس وتی پجارا درا نہ کنگی، ما وتی پجارا ظاہر نہ کنگی کہ ایشن۔ ورنہ گپ اشی کہ بلوچ نام ہی یوکا کافی۔ بالکل، بالکل، بے شک۔ بلوچی ما۔ بے شک۔ او اگاں ما گوشا کہ مئے دود و ربیدگے وہدا مئے ہمے قومی ترانے، اے جو مئے سوتاں، ایشاں ما شریں وڑا اش بکنیں، ایشاں ما شریں وڑا ایشاں چہ سرپدی بزوریں کہ آ چے گوشگے۔ چے گوشگے۔ آئی لفظاں یک میسجے۔ بالکل۔ یک میسجے۔ بالکل۔ مئے بلوچی دیمروی واسطہ یک باز مزنیں کلوہے، اگاں ما ایشی بابت سرپدی بزیری، ما بازیں مردماں اے جست کنگ لوٹاں کہ مئے جو بلوچی ترانے، مئے راجی ترانے، کسیا شریں وڑا ہی اشکتہ کہ ایشی لفظانک چی ایں، اودا چے گپ جنگ بیگی۔ ما چک کہ بلوچانی و ما درست گوشی اور مارا ایشی سرا قائم بوہگی کہ ما بلوچی۔ بے شک۔ و ما گوشاں کہ انچو کہ گپ جا بلوچی پوشاک ءِ حوالے ءَ چی، ہمے وڑا ما وتی بلوچی زبان ءَ بھی ہم دیما ببری۔ بازیں مردم ہستاں، لہتے مردمانی یوکا نام ءِ سرا بلوچ لگتا، آ بلوچی گپ نہ جناں۔ ما گوشاں کہ ترس ءَ، آ ترس ءُ بیم ءِ آماچ بوتگاں نوں کہ اگاں ما بلوچی زبان ءِ توکا گپ بجنی، اگاں مئے بلوچی آ وڑ شر نہ، دمگانی اثر بیتی۔ اگاں تو دگہ کراچی دمگا نشتگے، ما کراچی دگہ دمگا نشتگاں، بازیں مردم کراچی ءَ نشتا، کراچی ابید بھی بازیں دمگا نشتا، جی ہاں۔ بلوچستان ءِ دگہ دمگا نشتا۔ نی ہما جاگہ ما ساڑی بئی، آئی ءِ چاگرد ءِ اثر بھی کئیت اور اودا چی ما لہتیں الفاظ اڈاپٹ کنیں۔ بالکل۔ لہتیں الفاظ اودا چی چنیں و مئے گپانی توکا ہوار باں۔ نی ہمے گپ جب اے پیم ءَ بلوچی زبان ہراب بی، ہو مردم بند کناں کہ ما وتی بلوچی زبان ءَ گپ مہ جنیں۔ اناں، اے وڑ نہیں۔ او ما گوشاں کہ ہما چیزا شما بند کرے تہ ای مہ کنے۔ اگر شما گپ جنگے او شما اے چیزا محسوس کنے تاں کہ مئے بلوچی زبان کہ نوں ما وتی بلوچی زبان ہراب کتا، نوں ما وتی بلوچی زبان ءِ تہا دگہ گپ بھی مان کتگاں، نوں کہ ہمے وہدے جب شمارا کمو لج و شرم کئیت اے چیزے توکا، گڑا شما آئی شر کنگے کوشش بکنے تاں۔ بکنے۔ ما گوشاں کہ اے پیم منی جو استی زبان ءِ توکا بازی انگلش و بازی اردو و دگہ چاگردانی گپ ہم ہستاں، بلے ما وتی گوشاں کہ زبان ءِ تہا گپ جنگ بند نہ کتا۔ من نشتگاں مزنیں، اچو مزنیں ٹرانسمیشن وش نیوز ءِ سرا نشتہ کنگیاں، گڑا شما پرچا، شمے و گپ منا چہ گیش شراں۔ نئے زبان باز خوبصورتی۔ ما گوشاں کہ منی جستی چاگردے مردم یا دگہ چاگردے مردم بھی منی وشی صبح مراگش اتکگاں۔ جب ما وتی مراگش بندات کتا، آیا من اے گوشتا کہ تو جو گپ جنے، تی گپانی توکا یک انچو لگی کہ یک میوزک مانی، یک ساز مانی، تو ہمے وڑا گپ جنگے۔ ما گوشاں کہ اگر ترا منی گپ اچو خوبصورت لگگے و دگہ مردم منا کلاگ بندے کہ تی بلوچی نی تو اردو، انگلش ہواراں۔ ما گوشاں کہ اگر ترا منی بلوچی خوبصورت لگگے، گڑا اگر تو بلوچی لٹریچر بچارے، بلوچی ادب بچارے، آ چچو خوبصورت۔ خوبصورت ہے، بالکل۔ ما گوشاں کہ ادا چہ مردمارا یک جذبہ ملیتے کہ ما وتی زبانا دیمروی بدیں، ما وتی زبان دیما ببریں۔ ہمے وڑا کہ تو گوشت کہ دگہ چاگردے مردم ہم مارا اشکنگ لوٹاں کہ ما شمارا گوش داریں۔ اے چیز منا باز شر لگی۔ بالکل فخر ہے اے گپے۔ ما گوشاں کہ اب وتی پکنک و جاگہ روگے، وتی سور و سانگا کنگے، گانا بلوچی لگگے۔ گانا بلوچی لگگے۔ ہاں۔ اے مئے واسطہ مزنیں گپے، باید اگاں ما بچاریں، مئے قوم ءِ واسطہ و مئے گشندانی واسطہ و مئے شاعرانی واسطہ اے باز مزنیں گپے۔ ما اے مگوشیں کہ سوت من گوشتا، فلان سنگر ءَ گوشتا، فلان ءَ گوشتا۔ پبلک گوش دارگیں زبان بلوچی اے۔ بالکل۔ تو وتی زبان ءَ بچار۔ تو تئی زبان ءَ گوش دارگیں تئی واسطہ فخر ءِ گپے۔ بالکل۔ اگاں آیاں یک رندے بلوچی گوشندہ دوست بوتاں، ہاں، آئی ہر سوتے بہ بی، آئی دلگوش کناں۔ بالکل۔ اگاں من بچارے کہ مئے لیاری دمگے کسانیں بچکے کیف خلیل کجا شتہ کجا چہ کجا شتہ، بالکل، ماشاءاللہ، میان استمانی یا ایوارڈ رستہ۔ بے شک، بے شک۔ انٹرنیشنل لیول ءِ سرا۔ آئی وتی مزنیں نام کٹتا۔ مئے بلوچانی واسطہ فخر ءِ نام یک خبرے۔ بالکل او، بالکل او۔ اگاں ما آئی ءَ بچاریں۔ آج تک بلوچی زبان ءَ مئے، ما اگاں من جو 7 سال، 8 سال، ہمینچو منا بی من میوزک ءِ پڑ ءِ توکا یا فیلڈ ءِ توکا، من انچو زاناں کہ آج تک بلوچی سنگراں چہ مئے کوئی بھی سنگر کوک اسٹوڈیو ءِ توکا نشتہ، حالانکہ کوک اسٹوڈیو یک الگ پلیٹ فارم ہے۔ کوک اسٹوڈیو ءِ توکا، یعنی کہ ہم اگر ما بچاریں، مطلب چونا معاشرہ ءِ توکا مئے بلوچاں برا برائی اکثر گوشنتے، ہما پوائنٹ ءِ سرا ایر کننتے۔ بالکل۔ بلے کیفی ءَ چہ رند اور دگہ بھی جستینا بازیں گشنداں چہ رند مئے بلوچ قوم ءَ را دگہ قوم اش کنگیں اور ترجیح دیگیں، عزت دیگیں، ریسپیکٹ دیگیں کہ آ زانگیں کہ واقعی بلوچ بھی ہستاں سمجھدار، بلوچ بھی ہستاں ٹیلنٹڈ۔ اگاں بچارے کہ مئے پہلا بھی گشندہ بیتگاں واجہ فیض، بالکل، بالکل۔ واجہ جاڑوک۔ آئینا ہم دگہ قوم ءَ گوش داشتہ۔ ما گوشاں کہ اگاں من نور خان بزنجو ءِ گپا بجنی۔ جی ہاں۔ نور خان بزنجو ءِ سوتاں چو باز ما گوشاں کہ اللہ پاک آئی ءَ جنت فردوس نصیب بکن۔ آئی ءِ سوت ما گوشاں، آئی ءِ آواز چو باز خوبصورت استاد نور خان بزنجو بے شک۔ ما گوشاں کہ آ شت بلے آئی ءِ نام، آئی ءِ سوت، آئی ءِ آواز ہنگہ ہستاں۔ بالکل۔ ما گوشاں کہ ہمے وڑا ما وتی یک نامے بہ بنینی، وتی یک پجارے بہ بنینی کہ مردم بگوشی کہ ہے سوت، بلے ہا دگہ شاعری ءِ لکھتگی چیزاں، بلے گوشاں کہ آئی ءِ آواز ڈائریکٹ مئے گوشانی توکا، آئی ءِ توار مئے گوشانی توکا کئیتی۔ نور خان بزنجو ءِ آواز اگر ما یک چیزے بگوشی، ڈائریکٹ کانچ ءِ وڑا بچکندی گوش۔ کانچ ءِ وڑا بچکند گوشاں۔ ایشی عشق مکن ذرا راست اگہ من اے چیزا بچارے ڈائریکٹ نورخان بزنجو ءِ آواز مئے گوشانی توکا کئیت، من گوشاں کہ ہمے ہی مئے پجارے۔ بالکل، بے شک۔ مارا اے گار نہ کنگی۔ گار نہ کنگی۔ ہمے وڑا ہی مارا دیمروی کنگی و انچو ما کیف کلیل ءِ بابت ءَ گپ جاں، من گوشاں کہ آ بھی یک نودربرے، یک ورناہے ہستی و آئی ءَ وتی جو استی ٹیلنٹ دیما درا کو۔ ہمے وڑا مارا وتی باقی جو استی، ہنچو کہ تو بھی ماشاءاللہ باز ٹیلنٹڈ ئے۔ او مئے گوشاں کہ مئے لیاری ءِ توکا، بلوچستان ءِ توکا، پاکستان ءِ جتا جتائیں دمگانی توکا بلوچ مردم ساڑی آں، ہا باز ٹیلنٹڈ آں۔ بالکل۔ او ہا وتی ٹیلنٹ ءَ درا بکناں، گڑا ہا ہم میان استمانی دا سر بوت کناں۔ بالکل۔ او من گوشاں ہمے گپ ءِ سرا تو مارے یک وشی وتی آواز ءِ توکا یک سوتے دلگوش کن۔ من وتی جند ءِ گوشتگیں سانگ اش کناں نا۔ اگاں گوش نہ داشتا، گوشی دارے، اگاں چو دیما چے گوستا نا۔ تو خیر، سانگ تو جستے نا یک ہما ماتے بھی اگاں ما مقصد ءَ سمجھینا تاکہ مئے جو پبلک ہے آ بھی بہ سمجھی کہ یک وتی چکے بھی، جنکے بھی آئی ءَ دیر سیر دنتے۔ جیسے اشکتا شاید سندھ ءَ ما نہ ننداں۔ گروئی نہ گوالے گڑا۔ نہ، نہ، نہ۔ گرونا ایموشنل سانگ نہیں، کوئی ایموشنل نہ کنتے۔ لیکن جستے نا باز مردمانا غلط بھی زرتا سانگ کہ مطلب ما دگہ قومانا گوشگے ہیں، جیسے سندھ ءَ ما نہ ننداں، سندھی ما نزیراں۔ منی مقصد اے نہ بیتا۔ نی بچار آ شاعر جو لکھگ ءَ، آئی ءِ مقصد چی اے، من جو گوشگ ءَ، منی مقصد چی اے۔ نی آ یک ماتے وتی چکے گوما برے، اے یک کہانی اے، اے یک داستان اے، یک فیملی داستان اے۔ کہ پہلا میں سوت اش بکنی، آئی ءِ بعد تو سوت ہمارا سمجھائیں کہ کجام سوت۔ جی ہاں۔ باز پاپولر بیتا، منی چینل ءَ 1 ملین ویوز اتکگ اے سانگ ءَ۔ منی دل ءِ حالاں خدا زانتے، من پدا کایاں مرچی و بانداتے۔ منی دل ءِ حالاں خدا زانتے، من پدا بیایاں مرچی و بانداتے۔ او کسانی بالادا ما بربادیں، ملک ءَ من ننداں، دوستی من گنداں، سندھ ءَ من ننداں، دوستی من گند۔ دل، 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 منی دل، منی دل ءِ حالاں خدا زانتے، من پدا کایاں مرچی و بانداتے۔ او کسانی بالادا ما بربادیں، سندھ ءَ من ننداں، دوستی من گنداں۔ ہمے ماہ و ہمے سالا من بمرتیں جانی جنجالا۔ ہمے ماہ و ہمے سالا من بمرتیں جانی جنجالا۔ او کسانی بالادا ما بربادیں، ملک ءَ من ننداں، دوستی من گنداں۔ منی دل ءِ حالاں خدا زانتے، من پدا کایاں مرچی و بانداتے۔ او کسانی بالادا ما بربادیں، سندھ ءَ من ننداں، دوستی من گنداں، ملک ءَ من ننداں، دوستی من گنداں۔ واہ، نی تو ایشی ءِ ما گوشاں کہ بابت ءَ گپ جنگ ءَ ات کہ سندھ ءَ من ننداں۔ جی ہاں۔ دوست ءَ من گنداں۔ دوستی من گنداں۔ دوستی من گنداں۔ اوکے۔ ایشی بابت ءَ مارا سرپدی بدے، تو گپ جنگ ءَ ات۔ بچا، اے اگاں ما بچاریں، اے اصل ءَ جستے نا، یک حقیقت ءَ جستے نا، ریئل کہانی ہے، یک لوگے ءِ واقعہ ہے۔ آئی ءَ ما کمپلیٹ بیان کت و نہ کناں، لیکن ما کمو ہلکا سا ترا گوشاں، مختصر سا ترا سرپدی دیاں کہ مین پوائنٹ ءَ کائے نا۔ تو مطلب اگر یک چکے بی جنکے، تو آج کل مطلب جو معاشرہ ءِ توکا خیر شریں چیزے کہ کسانیں عمر ءَ مطلب سیر بہ گئیں اور رندا پدا زندگی خراب بہ گیاں۔ نہ، باز معاملات پیدا کر چے ایشو آئے گئے آج کل اے دور ءِ توکا، اے معاشرہ ءِ توکا۔ تو مطلب کوئی یک لوگے چکے بیتا، بس آئی ءِ مطلب سندھ ءَ سیر بیتا۔ تو من نہ گوشاں ایشی توکا کہ سجے جو سندھ ءِ نندوکاں درو خراب آں، اناں۔ لہتے شریں مردم بھی ہستے۔ مطلب تو ہمائی قصہ ءِ سرا تو اے سانگ جوڑ کتا۔ جی ہاؤ۔ نی یک ماتے گوشگیں کہ مطلب سندھا ما نہ ننداں، سندھی ما نہ زیراں، منی دل ءِ حالاں خدا زانتے، من پدا کایاں مرچی بانداتے، کسانیں بالاداں ما بربادیں، اے مقصداں سانگ ہے۔ اچھا۔ چہ ہر چیز ءِ یک مقصدے بہ بی نا۔ بالکل۔ بنا مقصد تو شاعری ءَ کدی بھی گوشت نہ کنے۔ پیسرا جب شاعر ترا شاعری ءَ دا نا تو آئی ءِ مقصد ءَ بھی آئی ءَ را جست کن کہ چے بابت ءَ تو لکھتا، قصہ چی ایں شی، چے ریزن چی ایں شاعری ءِ، تو منا ریزن ءَ بگو۔ نی انچیں ہم جستے نا گشندہ ہستاں، شعر ءَ گوشاں، مگر آئینا مقصد ءِ خبر نہیں کہ مقصد چی ایں شعر ءِ۔ گوشگ ءَ چے کسے اگاں تئی کرا سرپدی لوٹی تو آئی ءَ را چون سرپدی دے؟ آئی توکا ہما جذبات نہیں آیا کہ آیگ لوٹی۔ تو من جب اے سانگ ءَ ریکارڈ کنگ ءَ تھا نا، تو مذاق مذاق ءَ منا کوئی علم بھی نہ بیتا کہ اے سانگ چو فیمس بی۔ من مذاق مذاق ءَ من نشتگے، لائٹ نہ بیتا تو لائٹ انچو کاینت اسٹوڈیو ما رویں، لائیو ریکارڈنگ ما کنن، من سانگ ءَ ریکارڈ کناں۔ انچو مذاق مستی ءِ توکا ریکارڈ کناں، دو روچ ءِ بعد ما سانگ اپلوڈ کناں۔ آفٹر 1 ویک منی خیالا یک ہفتگے بعد منا خبر پڑی یار تئی سانگ ءَ جستیں 1 ملین کراس کتا۔ واہ۔ یار من گو منا خبر بھی نہیں، نی من چاراں چینل ءَ شتا یار واقعی ادا تو ہر کجا رواں، نی ایونٹ ءَ روگ ءَ آں، مردم منا انچو گندگ ءَ آں، یار، اے سندھی میں نذیر ءَ سانگ ایشی ءَ جتا۔ تو خیر، الحمدللہ، وتی جو استے نا، وتی بلوچ کمیونٹی ءِ توکا، وتی بلوچانی توکا، وتی قوم ءِ توکا یک کسانکیں نامے کمائینت، یک عزتے کمائینت، یکے سانگ ءَ چے اللہ ءِ لاکھ شکر اور وتی قوم ءِ لکھ ہزار منت واراں کہ منا امید نہ بیتا کہ من یکے سانگ ءَ چہ منا پاپولیٹی ملی اور ما انچو فیمس بیاں، منا کدی سوچتا بھی نہ۔ انچو سانگ ما کت کت، منا خبر نہ کہ منی جستے نا پاپولر بہ گئے۔ باقی بھی جو استی تو جی ہاں۔ گوشے کہ من انچو سوت جتا، آیا نہ آیا بھی میں اشکنگ لوٹی، دیکھو جام سوت تو جتا۔ سانگ وا خیر چو منی باز آں، بلے من لوٹاں کہ منی وتی خواہش ہے کہ مرچی گوشے کہ میں دود ربیدگی روچی ہمیچو دی سوت ہم درسا مارے دلگوش کنی، ہمیچو ٹائم جی ہاں۔ استی میں مراگش ما لوٹاں کہ استاد نور خان بزنجو ءِ سوتے ترا اشکنائیں نا۔ نور خان بزنجو۔ منی ما گوشاں منی فیورٹ ہے بھی استاد بلوچی زبان ہے تو کہت کہ چو و درست وشاں، درو منی فیورٹ آں، بلے گپ اشیں کہ یک وتی الگ یک فیورٹ بھی نا۔ جو خاص، بالکل۔ باز خاص استاد نور خان بزنجو اور استاد نصیر احمد پسنی والا دو سنگر ہستاں جو منی وتی فیورٹ ہیں۔ What a coincidence! نور خان بزنجو منی درسا چہ گیش گیش ما گوشاں کہ منارا ہمے جو گوشاندہ دوست بھئی نور خان بزنجوئی۔ ما گوشاں کہ اے گپ ءِ سرا منی مات ہم حیران ہے کہ نور خان بزنجو ءِ سوت ترا چیا دوست باں۔ ما گوشاں، منا گوشی کہ نور خان بزنجو مئے ٹائم ءِ گوشاندہ بیتا، مئے وہد ءِ گوشاندہ بیتا، ترا اشی ءِ سوت چو۔ ہما گوشاں کہ منی وہد ءَ و آئی ءِ ہچ سوت نہ اتکا، بلے آئی ءِ ہمیچو سوت بیتگاں۔ کہ جی۔ منا دلا چہ دوست و جی۔ باز دوست و ما اشکنگ لوٹی کہ تو کجام سوت ہمارا دلگوش کنینگ لوٹی نور خان بزنجو۔ سر بہ کالاں دلبرا وش نبی مارا بی ترا۔ سر بہ کالاں، سر بہ کالاں دلبرا وش نبی مارا بی ترا۔ اے دل تباہیں تئی سرا وش نبی مارا بی ترا۔ اے دل تباہیں تئی سرا، وش نبی مارا بے ترا۔ قاصد برو اشتاپیا، حالاں بدے الکاپیا۔ او جنے انگا شاعری گوں تئی چماں گئیں۔ او جنے انگا، او جنے انگا شاعری گوں تئی چماں گئیں۔ انیاں پادانی سرا، وش نبی مارا بے ترا۔ انیاں پادانی سرا، وش نبی مارا بے ترا۔ سر بکاں، سر بکاں، سر بکاں، سر بکاں حالاں دلبرا، وش نبی مارا بے ترا۔ اے دل تباہیں تئی سرا، وش نبی مارا بے ترا۔ اے دل تباہیں تئی سرا، وش نبی مارا بے ترا۔ قاصد برو اشتاپیا، حالاں بدے الکاپیا۔ او جنے انگا عاشقی یک برے عمرا کیت رو۔ او جنے انگا عاشقی یک برے عمرا کیت رو۔ او جنے واب اندرا، وش نبی مارا بے ترا۔ او جنے واب اندرا، وش نبی مارا بے ترا۔ سر بکاں حالاں، حالاں، سر بکاں حالاں دلبرا، وش نبی مارا بے ترا۔ اے دل تباہیں تئی سرا، وش نبی مارا بے ترا۔ اے دل تباہیں تئی سرا، وش نبی مارا بے ترا۔ قاصد برو اشتاپیا، حالاں بدے الکاپیا۔ باز وش، باز زبردست۔ گلیں چاروکاں، بلے شما منا بگوشتا کہ جو ایش نور خان بزنجو، استاد نور خان ایش جو سوت جتا، شمارا چون لگتا؟ شما چون منا گوشت کنے؟ اگر شما یوٹیوب چہ چارگ ایتا، گڑا اودا چہ شما منا کامنٹ کنے، گوشت کت کنے تا۔ بلے، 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 بلے۔ ما ہنو روگے یک گونڈوی بریکیا، ما روگے، شما ہچ جاگہ مروے، چیا مئے بریک باز کسان بی۔ انو روی، انو کائے۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں۔ انچو بریک ءَ چہ پہلا ما گپ و تران کنگ ءَ اتیں وتی دود و ربیدگ ءِ بابتاں۔ ہو انو ہما مردماں کہ منا جوائن کتا و منا چارگ ءَ آں، آیانا دل ءِ جہلانکی ءَ چہ مئے دود و ربیدگ ءِ روچ باز، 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 باز مراد بات۔ شما ہر وہد ءَ خوش بباتے، گل و شاداب بباتے، کدی گم مگنداتے، ہر وہد ءَ شما دیمروی بکناتے۔ گل چاروکاں، ما پدا وتی سیگمنٹ ءَ اسٹارٹ کنیں، انچو کہ مئے سیگمنٹ ءِ تہا مئے گوما، گوشنتے کہ گشندہ امان بلوچ جو استی مئے گوما ہتکا ہور 2 مارچ ءَ مئے گوما ہوری ءَ برجم دارگی ہو، شما مارا چارگ ءَ اتاں و شما مئے گوما ہور مراگش ءَ انجوائے کنگ ءَ۔ نوں ما چاریں کہ گوشئے کہ مئے کرا نشتہ مئے گشندہ، نوں مارا کجام سوت ءَ دلگوش کنائینی؟ انچو کہ پہلا نور خان بزنجو صاحب ءِ سوت ءَ چہ مارا دلگوش کنائینتی۔ نور خان بزنجو ءِ یاد ہم جو استی تازہ بیتہ مئے مراگش ءِ توکا۔ ہمے وڑا جب ما گپ جناں کہ مارا وتی نام، مارا وتی پجار ہمے وڑا جوڑ کنگ لوٹی کہ مئے زند اگاں اے ما گوشاں کہ مئے زند و فانی اور دنیا بھی فانی۔ اگر مئے ادا چہ رویں، بلے مئے نام ادا بہ بی۔ اور نور خان بزنجو صاحب ءَ کئے نہ زانتے؟ اگاں ہما مردم نہ زانتے، گڑا منی نظر ءَ ہم مردم ہی نہیں۔ اور نوں ما رویں وتی مراگش نیمگا، ہو ما چاریں کہ مئے گشندہ نوں مارا کجام سوتا چہ وتی دلگوش کنگ بی۔ نوں وتی تو کجام سوتا مارا دلگوش کنگ؟ ما استاد فیض محمد بلوچ ءِ یک سانگے درستاں اشکتا، اشتاو بھی اشکتا، مسکت ءِ مہرو، مہرو تئی محبتاں گارا۔ اے سانگ ءَ ما اشکنائیناں، امید کناں ترا بھی وش بی اور مئے گوشداروکاں بھی۔ اللہ تئی صورت ءِ زیبایاں، تئی صورت ءِ زیبایاں، من گرفتاراں منی جانی مسکت ءِ مہرو، مسکت ءِ مہرو، مہرو تئی محبتاں گاراں، مسکت ءِ مہرو، مہرو تئی محبتاں گاراں۔ اللہ تئی صورت ءِ زیبایاں، تئی صورت ءِ زیبایاں، من گرفتاراں منی جانی مسکت ءِ مہرو، مہرو تئی محبتاں گاراں، مسکت ءِ مہرو، مہرو تئی محبتاں گاراں۔ تو شتو دیر کو، دیر کو تئی زہیرا منا کور کو۔ تو شتے دیر کو، دیر کو تئی زہیرا، زہیرا، تئی زہیرا منا کور کو، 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 دل ءِ بند تئی زہیرا منا کور کو۔ اللہ تئی صورت ءِ زیبایاں، تئی صورت ءِ زیبایاں، من گرفتاراں منی جانی مسکت ءِ مہرو، مہرو تئی محبتاں گاراں، مسکت ءِ مہرو، مہرو تئی محبتاں گاراں۔ تئی سر ءِ قیداں، قیداں من بوتگاں شیداں۔ تئی سر ءِ قیداں، قیداں من بوتگاں شیداں، من بوتگاں شیداں، من بوتگاں شیداں، دل ءِ بند من بوتگاں شیدا، بوتگاں شیدا، دل ءِ بند من بوتگاں شیدا۔ اللہ تئی صورت ءِ زیبایاں، تئی صورت ءِ زیبایاں، من گرفتاراں منی جانی مسکت ءِ مہرو، مسکت ءِ مہرو، مہرو تئی محبتاں گاراں، مسکت ءِ مہرو، مہرو تئی محبتاں گاراں۔ واہ، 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 باز زبردست، باز زبردست۔ چوشیں وش سوت تو مارا دلگوش کنئے۔ چے گوشگ لوٹے سوت بابت؟ منا وہ باز شر لگتا۔ تو وت وتی سوت ءِ بابت ءَ بگو، تو اے سوت انوں اے وہد ءَ مارا پرچہ دلگوش کنائے؟ سوت پہلا بر مئے لیجنڈ فیض محمد بلوچ استاد، آئی ءِ سوتے اور وقت ءَ چہ اے سوت ءَ اگاں کماشے کنے، چکے کنے، مزنینے کنے، اے سوت بے حال بیگ نہ بی، کدی بھی۔ بالکل۔ نہ، اگاں مئے نیو جنریشن کہ آئی ءَ گوما بھی بے حال نہ بی۔ چیا لیجنڈ، لیجنڈ بی۔ بالکل، راست گپ۔ لیجنڈ، لیجنڈ بی۔ ما ستر، مطلب، آ جاگہ ءَ بروئے بلے آ مردم ءِ جاگہ ءَ گت ما نہ کنیں کہ ما ہمک مردم وتی نام، وتی یک پجارے الگ وڑا جوڑ کنت۔ بے شک۔ بالکل۔ بالکل۔ نی ہرچ مردمے وتی نام ہستی، وتی پجارے ہستی۔ نی ما گوشے کہ ہمے وڑا اگاں ما آئی جاگہ زرت نہ کنیں، ما وتی یک، مشے کہ کس کسی جاگہ زرت نہ کن۔ آئی یک یاد ایر بکنیں، آئی بالکل۔ کوئی یادگار چیزے گوما، انچو کہ اگر ما بگوشیں کہ سانگ مسقط ءِ مہرو یک یادگار سانگے، تو ہر کجا سیرانی سرا بھی مردم اشکناں، گوشاں بھی، اور کسے نارمل مردم بھی جستے سانگ پسند بیتے۔ بالکل۔ ما گوشے کہ ہرچ گوشاندگے وتی بھی یک، ما گوشے کہ یک دوستاں کی پسندی گوشاندگ بیتے، انچو کہ تئی گوما گپ و تران بیت و تو انچو نصیر بلوچ و نور خان بزنجو ءِ جستی نام دا، دوئے ہی پسنی ءِ۔ دوئے پسنی نور خان بزنجو پسنی بوتا و نصیر ہم پسنی ءِ۔ ہاں، پسنی ءِ۔ نی ما گوشاں کہ یک گوشاندے بھی وتی یک گوشاں کہ پسند سوتے بیتی جو ہر وہدا ہمے سوتا ہی جنتی و ہر چیزے بھی بی ہما سوت ہر وہدا گوشے یک گوشاندے ہی دپا بیتی۔ بالکل۔ آ کجام سوتے اور ہما سوتا ما اشکنگ لوٹی مرچی کہ ما گوشاں کہ من اگاں بگوشاں کہ ما بقول تئیگا تو گوشے کہ پسند ءِ یک سانگے ہرچ گشندہ بی۔ چو اگاں بچاریں درست وشاں۔ بالکل، بلوچی سوتانی الگ یک وتی رنگے، وتی یک جستے نا، میوزک ءِ الگ یک اندازے، الگ یک وشی یے۔ بلے من جو کسانی ءَ چہ من جب اے فیلڈ ءِ توکا آیگا بیتگاں، من ءَ یک سانگے شاہجان ءِ یاد بیتا، مرچی گواتا کلوہ گونے۔ اے یک سانگ من ءَ یاد بیتا، اشی ءَ چہ ابید من ءَ یک سانگے بھی یاد نہ بیتا۔ اے سانگ من باز فیورٹ بیتا اور من باز اشکتا بھی۔ مرچی گواتا کلوہ گونے، واللہ در ملک ءَ بارگ چونے۔ بالکل، او مئے سوت ءَ اشکنگ لوٹی کہ اے سوت ترا کسانی ءَ چہ دوست بیتا کہ مرچی گواتا کلوہی گونی کہ اللہ در ملک ءَ بارگ چونی۔ اشکنگ لوٹی تئی آواز ءِ توکا کہ تو ہے سوت ءَ مارا دلگوش کنئے۔ استاد شاہجان داؤدی صاحب ءِ سوت ءِ آئی آواز ءِ توکا ما اشکتا و بازیں مردماں ہی سوت جو استی کور کتا۔ انو کہ ہی سوت ءَ ما امان بلوچ ءِ آواز ءِ تا اشکنی۔ نو چاری باری ما اولی رندا ہی سوت ءَ امان بلوچ ءِ آواز ءِ توکا اشکناں۔ مرچی گواتا کلوے گونی، مرچی گواتا کلوے گونی۔ او اللہ در ملکا پردیسا، در ملکا بارگ چونی، گریواں گریواں چماں ارسونی۔ او اللہ در ملکا بارگ چونی، او اللہ پردیسا بارگ چونی۔ مرچی گواتا کلوے گونی۔ اللہ زانتی کہ من چوں گماں تئی، جند مردم درا بے وفا تئی۔ اللہ زانتی کہ من چوں گماں تئی، جندے مردم درا بے وفا تئی، تو نزانے تئی واسطہ مچونی۔ او اللہ در ملک بارگ چونی، او اللہ پردیس بارگ چونی۔ مرچی گواتا کلوئی گونی۔ تو منی من تئی حال سرپد نیاں، بس تسلا دیاں، بس منا غم دیاں۔ تو منی من تئی حال سرپد نیاں، بس تسلا دیاں، بس منا غم دیاں۔ دل میں ستکا جگر ہون ہونی، دل میں ستکا جگر ہون ہونی، دل میں ستکا جگر ہون ہونی۔ او اللہ در ملکا پردیسا، در ملکا بارگ چونی، مرچی گواتا کلوئی گونی۔ واہ، باز زبردست۔ مرچی گواتا کلوہی گونی، واللہ در ملک بارگ۔ بارگ چونی۔ باز زبردست۔ نی اے سوال انت کہ ہے سوت ترا کسانی ءَ چہ، در کسانی ءَ چہ پرچہ دوست انت؟ کسانی ءَ پیسر یک ٹیم بیتا، شاید اگر ترا بھی یاد بھی، ٹی وی آنی توکا بلوچی گانا چلتا۔ بالکل۔ آن بیتا بلوچی گانا، یک چینل اتکا۔ بلوچی ءِ وتی سبز باد بلوچستان۔ بالکل۔ اے چینل ءَ چہ بلوچی گانا چلتگاں اور دگہ بھی پی ٹی وی بولان ءَ چہ باز سنگر اتکگاں۔ گڑا من اکثر جستے نہ چارتا، اکثر چارتا۔ چک اور کارٹون چارتا تو اللہ در ملک بارگ چونی تو شاہجان داؤدی گانا اشکتگاں۔ اچھا، 2015 16 ٹائم ءَ ما وش نیوز بھی چارتا۔ وش ءِ بھی جو میوزیکل پروگرام بیتگاں، ما چارتا، غور کتا، من بارے کدی ادا ننداں۔ لیکن الحمدللہ مرچی اور کنٹینیو بیک اگر یک دو سال برواں من ہر باز شری گپی، باز شری گپی کہ اے بھی باز شری چیزی کہ وش نیوز مگوشاں کہ یک شری کاری کتا، انچو کہ بازیں مردم چارنتی کہ اوشی کہ ما پہلا چارتگی، میں وتی دل بیتا، اگاں مگوشاں کہ ما کسانی بیتگی، ما یہ سوچتا کہ کارٹون پرچہ چہ ٹی وی توکا۔ ہاں۔ ایشانی بھی یک الگ ہی دنیا ہی بیتی۔ انو ما گوشے کہ انو کے چک چک نیا۔ حقیقت ہے۔ کمپیوٹر ہے۔ انی درو چکانا خبرے چیئے چی نہیں۔ چیئے چی نہیں۔ او ما گوشے کہ بازیں مردمانی اگاں وت بیچارہ کہ جب ما گونڈ بوتگاں و ما وش نیوز چارتا، جب منی ہم دلا گوشتا کہ ما کدی برواں۔ ہو، مروچی ہی روچ اتکا کہ ما وش نیوز اچو کہ مزنی 2 مارچ، کسانی گپی نہیں کہ 2 مارچ جو بلوچی کلچری ٹرانسمیشنی آیا ہوسٹ کنگے ہاں، بالکل۔ وت وشی صوبے پروگرام ہوسٹ کنا ہمیں اکثر وڑا۔ انسان جستے نا ہما چیز نہ سونچی آ چیز بی، ہما چیز سونچی آ چیز نہ بی۔ انا، ما اگاں بچاریں کہ کدی نہ کدی یک چیزے ما سوچتا وتی دماغ ءِ توکا، اگاں ما کدی ٹی وی ءِ توکا یک مردمے ہوسٹ کنگا دیتا، کدی نہ کدی منی دل ءَ گوشتا کہ خجا ما ہمشی جاگہ ءَ بباں۔ خجا اگاں تو، ما گوشاں کہ دیستا کہ خجا اگاں اودا شاہجان داؤدی گانا جنگی ٹی وی ءِ توکا پیداکے تو اوشے کدی من بیایاں اے چیزے توکا۔ اے گپ بیاں رواں، بلے گلے چاروکان واد بیتے گونڈوی بریکے، بریکے زوری، بریک ءَ بعد وتی مراگش ءَ برجا کنیں۔ کوری بلوچستان کن، کوری بلوچستان کن جی۔ کوری بلوچستان کن، کوری بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، ہما مردماں کہ منا ہنو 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 جوائن کتا، آیاں دل ءِ جہلانکی ءَ چہ مئے 2 مارچ دود و ربیدگ ءِ روچ باز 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 مراد بات۔ شما ہر وہدا گل و شاداب بہ باتے، خوش بہ باتے۔ و ما گوشاں کہ مارا بچارتاں، چیا کہ انچو شما زانتاں کہ وش نیوز ءِ ٹرانسمیشن پورے روچ چلیتے و جستے بازیں سیگمنٹ باں، ما پورے روچ شمئے گوما ہوراں و ما گوشاں کہ شمئے گوما ہور وتی 2 مارچ ءِ مراگش ءَ برجم داریں۔ گلیں چاروکاں، کدی اے بیت نہ کہ اچانک، ما گوشاں کہ دماغ ءَ یک سوتے، یک لائنے کئیت، پدا آئی ءَ بعد نہ سوت ءِ برزے چیز یاد باں، برزے لائن یاد باں، نہ جالے لائن یاد باں۔ نی ما گوشاں کہ اے چیز اتکا مردم باز کنفیوز بیتی اور اے چیز منی گوما بیتی، شمئے گوما بھی ما زاناں کہ اگر منی گوما بیگی ہو سکتا ہے، لتھے مردم انچی رہ جو آئینی گوما بھی اے چیز بیگی، منا یاد پیدا کئی یک لائنے، یک سوتے۔ نو من نزاناں سوت کجامی۔ او نی ما گوشاں کہ ما کمو مئے کرا جو مئے گوشندہ نشتاں، امان بلوچ، آئی ءَ گوشاں کہ ہما جو منی یک سوت ءِ لائنے یاد پیدا کہ منی دماغ ءَ ہما کہ جو ما بریک زرتے منی دماغ ءِ تہا ایں، ما گوشاں کہ ایشی ءَ ما کمو درشان بکناں اور ہمے سوت ءَ تو پورا بکا، اگر ترا یاد ای تو سمجھا کئیت ای سرپد بے ہمے سوت ءَ، گڑا تو اے سوت ءَ مارا دلگوش کنیں۔ چی یک چیزے منی دماغ ءِ تہا بئی نہ، جب تک ما اے اش نہ کناں پورا سرجم ءَ۔ ما گوشاں کہ آ لائن انی منا کمو یاد پیدا کہ پدا شو بلکہ دماغ ءَ چی نہ۔ چیا؟ وہدے تو دوری ءِ گپا جنے منی دل در کئے۔ اچھا، اے سانگ ءَ ما سنائیں نا، بلے گپ اشیں کہ مرچی منی دل گوشیں کہ زیادہ کوہنیں سوت بگوش۔ بالکل، بلے پہلے اے بلے منی دماغ ءَ چہ در کئے، ورنہ پورے مراگش ءِ توکا ہمے منی دماغ ءَ بیتی کوہنیں سانگ انچو گوشاں کہ ما فیض محمد ءِ سانگ بھی جستی تئی کرا چہ اشکنگ لوٹیں، لیلا ہو لیلا سانگ ءَ، بلے آئی ءَ چہ پہلے تو ہمے سانگ ءَ سرجم بکن، منا بدے۔ اوکے۔ اوکے، درمان۔ تو کہ در ملک ءَ روئے، مارا تئی یاد کشاں۔ بے منا ساتی نہ بئے، من ہو ترا مرچی گشاں۔ بے منا ساتی نہ بئے، من ہو ترا مرچی گشاں۔ تو کہ در ملک ءَ روئے، مارا تئی یاد کشاں۔ تو بلوٹ چم ترا جان دیاں تئی قرباناں، من ترا شری ءَ زاناں، تو منا شر زانے۔ وہدے تو دوری ءِ گپاں جنے منی دل در کئے، من گوشاں باریں کدی دوست منی واتر کئے۔ بس ہمے پکر ءِ تہا یک روچے ہزار رندا مراں، چون گنوکاں ما چکراں، بس تئی نام ءَ گراں۔ تو کہ در ملک ءَ روئے، مارا تئی یاد کشاں۔ بے منا ساتی نہ بئے، من ہو ترا مرچی گشاں۔ بے منا ساتی نہ بئے، من ہو ترا مرچی گشاں۔ تو کہ در ملک ءَ روئے، مارا تئی یاد کشاں۔ تانا گرداں تئی گماں زندگی ویران کتا، مرتگیں ساہے تئی یاتاں نمیران کتا۔ قسم باتیں چو منی پیم جدائی گرانیں، اے کسان سال جوانی ءَ تباہی گرانیں۔ بس برو نوں ترا اللہ منی جستا وت کاں، یک و دو روچ چو سالا چی ترا قیامت کاں۔ تو کہ در ملک روئے مارا تئی یاد کشاں، بے منا ساعتے نہ بئے من ہو ترا مرچی گشاں، بے منا ساعتے نہ بئے من ہو ترا مرچی گشاں۔ تو کہ پردیس روئے مارا تئی یاد کشاں۔ واو، بچا منی کمو دماغ بھی سکون بیت۔ جو مردماں یک لائنی کہے ہو آئی بعد ما گوشم منی گوما ہی خاص ہنچو بھئی۔ کدی تئی گوما چو بیتا کہ اگر یک سوتی یک لائنی کہتے ما چونا منی انچے انچے کدی من لائن یاد کایا، یوٹیوب والا بھی پریشان ہے کہ چی سرچ کنگ لوٹگے۔ یا من کدی ٹیونز یاد کائیں، یک چیزی یا ساز یاد کائیں، نی ما گوشا کہ ہر چیز میں عشق کتا، نی من ہما چیز برسی اور میں عشق بکنا۔ جب تک میں عشق نہ سرجمی روچ ہمیں چیز مردم دماغ توکا بیتی۔ مجھے کہ شما و گشاندہ شمے واسطہ و چٹکی وجہ کے۔ نہ، ما خیر اکثر بیتگاں پروگرامانی سرا، کدی کبھار لیرکس دماغ کار نہ کتا، در اتکگاں۔ دماغ چی یاد، یاد، یاد۔ گڑا سوچتا سوچتا بس یاد اتک۔ یا وتی جو میوزیشن بیتگاں، بینڈ والا، اکثر آیانا جست کتا، نی مئے دماغ کارا نے، آ جو میوزک کن جنگے آئی شاید کمو معلوم بھی آ مارا گوشی نا، تو ہمیں وجہ۔ تو انچیں جاگہ نا ما جستیں سمجھا نے، یاد نے، دوبارہ ہمارا لیرکس جستیں نا دومی برا گوشی، تاکہ پبلک جستیں بلے کدی کدی پبلکانی کرا بھی ہما فرمائش کہتی۔ تو آ یہ سیرا پلانا گانا جتن نہ گوشی کئی سیرا پلانا کو، کئی سیرا کجام گانا۔ بے شک۔ تو آ یہ سیرا پلانا گانا جتن ہما گانے بجن۔ کئی سیرا کجام گانا جتا۔ مزید چی وارتا من یاد نہیں، میں آئی سیرا کجام گانا جتا، من چو یاد بھی۔ بیتے کدی انچو چیا بیتا۔ میں فیلڈ انچینے، کار انچینے، کدی کدی کنٹینیو، ریگولر ہفتہ یعنی توکا پروگرام ہے، توکا بھائی نہیں مارا یاد نہیں، آ فنکشن اچی بیتا، آ فنکشن اچی بیتا، آ ایونٹ اچی بیتا، سمجھ کار نہ کانا۔ تو مردم وتی کارے گوما بس فوکس ہے، وتی کارے گوما کار دارگے۔ اچھا۔ تو سانگ ہرچی دماغا پیدا ہے ما جنے نا، کوئی مردم فرمائش بھی کننتے تو آنی فرمائشانو بھی پورا کنے۔ انچو کہ تو گو کہ ترا مروچی جو استی ہما جو مئے کوانیں سوتاں تو ہما یا او منا اصلا چہ شروع چہ کوانیں سوت سک دوست بیتگ۔ ما گوشے کہ کوانیں سوت ہی وش۔ انو کہ سوتانا نہ گوشے کہ نہ سر پری نہ پاد پری۔ حقیقت ہے۔ ہچ سمجھا نے۔ ہاں چیزیں لتھیں سوتاں آ وقتا کہ سوت بیتگاں، سوتانا ایک مقصدے بیتا۔ بالکل او۔ سوت ءِ مول و مراد آئی ءِ جو ہما لبزانک بیتگاں، یک یک چیزے موشا کہ من یک الفاظے بھی اشکتا، و آیانی انداز بیان بھی مگوشاں کہ بے شک۔ کس انو کس بیٹ کت نہ کن آ چیزا۔ حقیقت ہے۔ تو ما گوشگ لوٹاں یک سانگے، البی او جانی او جانی۔ بالکل۔ وفادار ہے۔ بالکل، آؤ میں اشکنگ لوٹیں۔ البی او جانی او جانی، البی او جانی او جانی، وفادارے۔ تئی دوستی ءِ درداں من شریداراں، تئی دوستی ءِ درداں من شریداراں۔ البی او جانی او جانی، البی او جانی او جانی، وفادارے۔ تئی دوستی ءِ درداں من شریداراں۔ وتی زلفاں تو چیا رندے۔ روئے جوئے سرا نندے، وتی زلفاں تو چیا رندے۔ البی او جانی او جانی، البی او جانی او جانی وفادارے۔ تی دوستی درداں من شریداراں، تی دوستی درداں من شریداراں۔ البی او جانی او جانی وفادارے۔ اگاں کائے شپ ءِ نیما، بنند ساتی جن منی دیما۔ اگاں کائے تو شپ ءِ نیما، بنند ساتی جن منی دیما۔ البی او جانی او جانی، البی او جانی او جانی وفادارے۔ دوستی درداں، تی دوستی درداں من شریداراں، تی دوستی درداں من شریداراں۔ البی او جانی او جانی وفادارے۔ Thank you. باز زبردست، باز زبردست، باز بہترین سوتے۔ ما گوشاں کہ تو پرانے ہی سوت بجا، باز بہترین جتا۔ اے سوت ترا پرچی ءَ دوست بی؟ ما سوال ہم جست کناں کہ سوت ءِ بعد۔ بالکل۔ کہ اے منی گل چاروک و ہما جو منا ہمروچ چاراں و ہا و سرپدا کہ ما چچو سوال جست کناں، پرچی اے سوت ترا اچ دوست بی؟ منا اے سوت صرف نہ، کوانی ہرچ سوتے بی منا دوست بی۔ بلوچی ہرچ سوتے بی منا دوست بی۔ چیا؟ گپ اشیں کہ مئے زبان ءَ گوشیں۔ بالکل۔ چاہے کسان پادے گشندہ بی یا کہ مزن نامیں گشندہ بی، مئے بلوچی زبان ءَ گوشگیں ہمارا دوست ایں۔ بالکل، او باز وش لگی او باز بہترین سوتے مئے اشکو۔ بلے گل چاروکاں، انو وہد بیتے گونڈوے بریک ءِ، بریک ما زورگے، شمارا بریک زورگی نہیں، ما انو رواں انو کایاں۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، ہنچو کہ ما گوشاں کہ مرچی ویسے بھی وشی روچے 2 مارچے، او ہمے وشی روچے گوما گوشاں کہ مرچی اے موسم چو مجنوئی دیوانگا ایں۔ اے موسم چوشی وشی موسم ہو یک سوتے بھی منی خیالاں، اے موسم چو مجنوئی دیوانگا ایں۔ او بلے آئی ءَ چہ ساری کہ ما گوشاں کہ ما اے سوت ءَ یک فرمائشے بکناں وتی جو مرچی کہ مئے گوشاندہ مئے گوما نشتاں، ہما مردم کہ منا ہنو ہنو جوائن کتا، شمارا اے وشی موسم ءِ ہوار وشی روچے 2 مارچ ءِ دل ءِ جولانکی ءَ چہ باز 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 مراد بات۔ ہنچو کہ بگو کہ اے موسم چو مجنوئی دیوانگا ایں۔ اے سوت ءَ ما اش کنگ لوٹی، یک فرمائشے، یک ریکویسٹے، یک دزبندی کنگ لوٹی۔ بالکل۔ مئے مرچی گوشاندہ نشتہ چیئے شما سوبی نے گوشا کہ من بازیں سوت اشی آواز اتکا اش کتا۔ ہنو کہ موسم چو باز وش بوتا 2 مارچ ءَ ما گوشاں کہ شما ہم انجوائے کنگے تاں کہ کراچی ءِ جتائیں دمگا ہور بیگے، اللہ پاک ءَ مئے بلوچ قوم ءِ واسطہ ایک تحفہ ءِ موسم ءِ ذریعہ را۔ بالکل، بالکل، بالکل۔ باز خوبصورت۔ موشا اللہ پاک ءِ رحمت چو نودانی وڑا شنزگے مئے سرا۔ او ما نوں تئی حواس ءِ توکا اے موسم ءَ ہو مئے مرچی کہ 2 مارچ ءِ روچ ءَ مزید خوبصورت کنگ لوٹگ۔ نگاہاں سرگرے واباں نیائے، تو چنچو مطلبی ئے بے وفائے۔ نگاہاں سرگرے واباں نیائے، تو چنچو مطلبی ئے بے وفائے۔ تو بے وفائے، تو بے وفائے۔ اے موسم مجنوئیں دیوانگائیں، بزاں کہ مردمے تئی ترانگائیں۔ اللہ موسم مجنوئیں دیوانگائیں، بزاں کہ مردمے تئی ترانگائیں۔ منی لیلا منا تو دوست دارے، تو چنچو مطلبی ئے بے وفائے، تو بے وفائے، تو بے وفائے۔ اللہ منا کشی وتی چمانی دیما، زبانا تاب داں زلفانی دیما۔ اللہ منا کشی وتی جاناڑے، منا کشی وتی، منا کشی وتی چمانی دیما، زبانا تاپ داں لنٹانی دیما۔ تو چیا رپتگے مرچاں کجائے، تو چنچو مطلبی ئے بے وفائے۔ نگاہاں سرگرے واباں نیائے، تو چنچو مطلبی ئے بے وفائے۔ تو بے وفائے، تو بے وفائے، تو بے وفائے، تو بے وفائے۔ باز زبردست، باز زبردست۔ انچو وشی موسمی، انچو وشی روچے، انچو وشی تئی آواز و انداز بیان۔ باز زبردست، باز بہترین۔ اے سوت کئیگی واجہ، منا کمی ہی بگوش۔ اے واجہ خلیل سہرابی ئیگی۔ خلیل سہرابی جو گوادر نندوکیں۔ بچا انو پدا ہمیں بیت کہ من ترا گوشت کہ منا بس یک لائن یاد بیتا کہ۔ ہاں۔ اے بلکہ بیماری ہے۔ اکثر جستے نا مردم چارنتے، مئے گوما انچیں مردم کانٹیکٹ بھی کنا، سنگتاں، فرینڈاں، راہ دیاں ویڈیو، یار اے سانگ کئیگی، اے سانگ تو راہ بدے۔ تو ما چاراں یار اے صرف اسٹیٹس ہے، آسان سانگ ہے۔ شی یار مارا جستے نا معلوم نہیں، مارا علم نہیں کہ اے سانگ فلانا مردم ئیگے، ما وہ صرف اسٹیٹس دیستا۔ گپ اش انت کہ بچا سوت و باز خوبصورت آں، ہو انچو کہ جب تو سوت جنگا لگتے، ہی سوت منا سرجم یاد انت۔ او جب تو سوت جنگے تے ایشی لیرکس منی ذہن ء پیداک ات، تو مگوشے کہ زبان ء سرا ہم کایاں۔ بلے یہ بیتی کہ ہما وہد ء سرا، ہما سچویشن ء سرا نی ڈیپینڈ کنتی کہ تو کجا نشتگی، تی جذبات چون ء ہی ٹیم ء۔ ہنو کہ من بچاری کہ چوشیں وشیں موسمی بیگیں، انی ہی موسم ء مردم بچاری، گڑا آئی دماغ ء ہم یہ چیز کہتی کہ ہی موسم چو مجنوی دیوانگے وڑا۔ دیوانگے۔ ہما وڑا تو سوچے۔ بالکل۔ نی ہمیں سوت ء یک ٹکرے کہتی دماغ ء، نی پورے سوت نہیں آئے گی۔ نی آئی کے واسطہ گڑا مگوشے کہ مردم مارا کمو کمک کے ضرورت بی بی، ہمیشکا میں تئی کرا کمک سو۔ ہے وشی موسم ہو، میں 2 مارچ روچ حوالے ء چہ تو چے گوشگ لوٹے؟ بس اے ہمیں بسمجھ اللہ پاک ء یک کوئی تحفہ ء مارا بلوچ قوم ء را داتگ۔ ماشاءاللہ مرچی کراچی ء موسم انچو وشے۔ بالکل۔ کافی وشے اور دومی 2 مارچ پدا مئے دود و ربیدگی روچ، وشیانی روچے، مارا وتی جستینا درست قوم یکجا کنگی، وتی پجار ظاہر کنگی۔ بالکل۔ بس گوشے ہی روچا ہنچو تو اگر گوشگ بی بی تو عید ء روچے۔ ہاں، بالکل۔ راست گپے کہ عید ء روچے، بلے ما پورا عید ء وڑا تیاراں۔ ما گوشاں کہ عید ء بھی ما ہی وڑا تیار نہ باں۔ منی ہیال ء یہ سربندے چو ما جتا، ما ایشی ء بھی عید ء سرا نہ کناں۔ بلے ما آئی ء چہ گیش تیاراں۔ گپ اش انت کہ دود ء ربیدگ ء روچا ما گوشاں کہ ما ہمیچو خوش ایں و ما ہمے خوشی ء وتی لباس ء گما، وتی گپانی گما، او ما گوشاں کہ ما ادا خوش اور ہمے خوشی ء شمے گما شنگ کنگ ء واسطہ ما شمے گما حاضری او وتی مراگش ء شمے گما ہوری ء برجم دارگے 2 مارچ ء۔ انو ما گوشاں کہ چے گوشے دگہ سوتے اشکنی، انچو کہ شا گوشت کہ شر پرانے سوت باز دوست باں۔ نی پرانے سوتے شمارا چے لگے کجام سوتانی مارا دلگوش کنی؟ نی پرانے سوت۔ چے گوشے نی کجام سوتے؟ پرانے۔ ما گوشے کہ مرچی گوشی، ما کسی ء سیرا بھی چو سوت نہ جتا۔ نہ، سیرا نہ زیادہ جتا۔ سیر، گڑ آئی چے گیش ترا مرچی جنگی۔ ما گوشے کہ اے آئی چے، ما گوشاں کہ 100 درصد وشی روچے۔ بالکل۔ نی کجام کوانی سوتے؟ آ کجام بھی روچی بی بی، اگر تو آئیا تو کو وشی کارے، آ روچ وش بی۔ بالکل۔ اور ہا روچے وش کنگے واسطہ مجھے کہ یکے وشی گوشان دے، آواز توکا مردم گانے اش بکاں۔ میوزکی ما گوشاں کہ ہچ سرد نیستی، ما صدر گوشگیں۔ ہچ سرد نیستی۔ کجا ما گوشاں کہ مئے دژمن ملک بی بی، کجا آ مئے دوست ملک بی بی۔ میوزکی، میوزکی۔ تو چے گوشگ لوٹے؟ جی ہو، بالکل ہمیں وڑی۔ نی گڑا ہمیں منی خوبصورت گپ سر تی، خوبصورت شما چے اشکنگ لوٹے، شما وت بھی تو بگوشے۔ ما تئی آواز ء توکا کوانی سوت ہش کنگ لوٹی۔ نی ہاں تئی سرے انچو تو گو کہ مرچی منی دل لوٹگے کہ ما کوانی سوت بجناں۔ چلو ٹھیک ہے۔ ہما سوت تو تی دلا چے جتگاں، ہما گیش خوبصورت بیتگاں، گڑا ما ہائی چے گیش خوبصورتی سوت ہش کنگ۔ اوکے، واجہ فیض محمد بلوچ ء دگہ سانگے ما گوشاں۔ لیلا بالکل، او لیلا۔ ہش کنگ لوٹی۔ باز زبردست۔ لیلا او لیلا، لیلا او ولے لیلا، لیلا او مجانی لیلا، لیلا او لیلا، بیا ترا براں سیلا مجازی اے لیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا، لیلا او جانی لیلا او لشنکوں لیلا او لیلا، بیا ترا براں سیلا مجازی اے لیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا۔ تئی ڈگار پلکیں کوئٹہ مئے ملکیں، کوئٹہ مئے ملکیں۔ تئی ڈگار پلکیں کوئٹہ مئے ملکیں، کوئٹہ مئے ملکیں۔ لیلا و اللہ جانی لیلا و شنکا ندروں لیلا و لیلا، بیا ترا براں سیلا مجازی اے لیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا۔ تو شتو دیر کو زہیراں منا کور کو، زہیراں منا کور کو۔ تو شتو دیر کو زہیراں منا کور کو، زہیراں منا کور کو۔ لیلا و اللہ جانی لیلا و اللہ شنکو لیلا و لیلا، بیا ترا براں سیلا مجازی اے لیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا۔ واو! لیلا ہو لیلا، بیا ترا براں سیلا، مجازی اے لیلا۔ مجازی۔ اے وشی موسم ءِ گوما، او اے وشی سوت، باز، باز، باز زبردست۔ ما گوشیں کہ اے سوت باز خوبصورتی او گوشاں کہ استاد فیض ءِ آواز ءِ توکا، بالکل۔ آئی ءِ انداز بیان، آئی ءَ وہ کس بیٹ کت نہ کن۔ نہ کن، نہ کن۔ بلے ہرچ گوشندہ ءِ وتی یک انداز بیانی بیتی، آئی ءِ گوشے یک طریقہ کاری بیتی کہ چے وڑا آ سوت جنتی۔ ہموشہ کہ ہنو کہ باز گوشندیاں جو باز سوتاں مکس کنگیا جنگے، چے گوشاں کہ میش اپ۔ ہاں۔ کپے ہدا چہ زیرہ، کپے اودا چہ زیرہ، موشے شنی سمجھ چو کار کن۔ منا وہ گوشے کہ یک لائنے میں زیرہ پدا میں سوچے کہ اے سوت کجا بیتا؟ اے سوت کپے ہدا چہ زیرہ، کپے اودا چہ، ہو سوت چو باز خوبصورت وڑا چیا لگتی۔ وقت ءِ حساب اور اگر بچار ما دور ءِ حساب چلگ لوٹی نا، بالکل۔ انی زیادہ تر سانگ مطلب ہما ڈیجیٹل اسٹائل ءِ سانگ چلگ ءَ، جیسے عمانی میوزک وغیرہ، ہمے بالکل، اسٹائل ءِ تو راست گپ۔ سانگ چلگ ءَ۔ تو گیشتر جستے نا مردم میش اپ سانگ کنگ ءَ آں۔ انی یک ٹیمے بیتا، یک وقتے بیتا، وقتا کیسٹ ءِ زمانہ بیتا، البم کتا مردمانا، 20 20 گانا بیتگاں، ویڈیو ریکارڈنگ بیتا، آئی ءَ چہ بعد ریلیز بیتا، سی ڈی دکانانا ملتگاں، مردمانی لوگا وی سی آر وغیرہ۔ تو انی دور ءِ مطابق اگر تو بچارے، انی یک کلک یا یوٹیوب ءَ تو انچو فیمس بئے خبر بھی نہ کپی۔ بالکل۔ باز شریں گپے جوہر، تو وتی باز خوبصورتیں سوتاں گوں مارا دلگوش کنے۔ مئے مراگش ءِ وہد ہلاس بوتا، تئی سیگمنٹ والا بالکل، وہد بالکل۔ ہلاس بوتا۔ من نوں رویں وتی دیمی سیگمنٹ ءَ، بلے من گوشاں کہ تئی کوئی لاسٹ میسج بہ بی یا تئی کوئی لاسٹ یک کسانیں سوتے تئی وتی جند ءِ تو مارا دلگوش کنینگ لوٹے، لاسٹ پرچیا کہ سانگ ما شمارا نازیناں بلوچ ءَ اشکنائیناں۔ چیا سانگ، پروگرام ءِ ہلاس بیگ ءِ وہد ءَ تو ما نازیناں بلوچ ءَ اشکنائیناں۔ بس میسج ہمیش ایں کہ بلوچ قوم ءِ واسطہ کہ مارا وت ما وتا یک جاگہ برات بیگی ایں، صحیح، اور وتی قوم دیما آرگی ایں، ظاہر کنگی، وتی کلچر، وتی پجار، انچو کہ ما دگہ گشندہانا بھی، براتانا، سینئرانا، جونیئرانا درستاں میسج دیگ لوٹاں کہ انچو محنت بکناں، وتی زبان ءَ دیما بیاراں۔ مرچی من ادا نشتگاں، باندا بھی کایاں ادا نندنتی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ محنت بکناں، محنت کسی ءِ بھی نہ، محنت باز شریں چیزے۔ بالکل۔ من بھی مرچی محنت کتا، مرچی اللہ پاک ءَ من یک کسانیں نامے، یک عزتے داتا۔ اور باقی وتی قوم ءَ چہ ہمے گوشگ لوٹاں کہ منی یوٹیوب چینل ءَ سبسکرائب بکن۔ انشاءاللہ۔ چیا آ یک مزنیں پلیٹ فارم ما بھی گوشانے۔ گوشے کہ چے گوشنتی، بیل آئیکن بھی بیل آئیکن بجنے۔ بیل آئیکن بھی پریس کر دے۔ نوں ما گوشے کہ تو وتی سوتے گوں مارا دلگوش کنائے۔ دومی گا۔ نازینا بلوچانا، نازینا بلوچانا، وتی شیر مزارانا، وتی شیر مزارانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، او بلوچاں، بلوچاں، نازینا بلوچاں، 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 نازینا بلوچاں۔ ما چاکر اولادیں، گوہرام دل بندیں۔ ما چاکر اولادیں، گوہرام دل بندیں۔ ہمے کوہ تلارانا، ہمے کوہ تلارانا، اے کوہ تلارانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، بلوچاں، بلوچاں، من نازینا بلوچاں، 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 من نازینا بلوچاں۔ سر سبزیں بلوچستان، شادابیں بلوچستان۔ سر سبزیں بلوچستان، شادابیں بلوچستان، ہمے کوہ تلارانا، ہمے کوہ تلارانا، ہمے کوہ تلارانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا۔ بلوچستان زندگ بات، بلوچستان زندگ بات، او بلوچستان زندگ بات، بلوچستان زندگ بات۔ نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، او نازینا بلوچانا۔ باز زبردست، باز، باز، باز۔ الفاظ نیست منی کرا من بگوشاں کہ اے تئی آواز گوں اے سوت نازینا بلوچانا، نازینا بلوچانا۔ باز بہترین، باز خوبصورت۔ گل چاروکاں، ما گوشے کہ اے ما گوشے کہ یک مردمے پورا گار بیت یک چیزی تہا، میوزکی جند وت خوبصورتی ہو، مردم میوزکی جب ہش کنتی، ما گوشے کہ یک دگہ دنیا توکا سفر کن۔ او ما گوشے کہ کدی وتی چم بند کتگاں، او ای جس ما گوشے کہ من ہش کتا چو باز خوبصورتی منا انچو جب ما گوشے کہ منا بلوچستان ءِ جتا جتائیں دمگانی ہمے گوشے کہ خوبصورتی منظر منی چمانی دیما آئیگا بیتا۔ ہمے ایکدم کہ ما پورا، من وت ہمے خیالاتانی توکا کہ کوئٹہ یات بیتا کہ تربت، گوادر، انچیں چیز دماغا کایاں۔ بالکل۔ او ما گوشگے کہ درسیں بلوچاں نازینگ بیگیں، درو بلوچ ساڑینگ بیگیں، دلبڈی کنگ بیگیں درسیں بلوچانی۔ باز خوبصورت واجہ، باز منتوار، تو وتی قیمتی وہد مارا دات کہ شما منا لوٹینت و شرپ بخشے، لک ہزار منتوار شمئے۔ گلیں چاروکاں، مئے ہی سیگمنٹ ءِ وہد ہلاس بوتا، بلے شمارا ہچ جاگے روگی نی، چیا کہ سرجمیں روچ ءَ شمارا منی گوما بوگی اے۔ او پرچیا کہ 2 مارچ اے، ہو 2 مارچ ءَ من شمے گوما ہوری ءَ برجم داری، انوں ما روگے آں، پدا واپس کایاں۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندی پدا شمارا وش اتک کنگیاں وش نیوز ءِ خصوصی 2 مارچ ءِ ٹرانسمیشن ءَ، چہ مئے دود و ربیدگ ءِ روچ ءِ ٹرانسمیشن جو ہر سال ءَ باز جوش و جذبگ و باز وشی وڑا وش نیوز ءِ تہا جو استے برجم دارگ بوتے۔ وش نیوز ہر وہد ءَ وتی دود و ربیدگ ءَ دیم ءَ برگ ءِ واستہ سجن ءَ چہ دیم دیم ءَ اور انشاءاللہ ہمے کارا دیم ءَ بھی برجا کنتی۔ گلیں چاروکاں، چو کہ شما منی ہولیگیں سیگمنٹ چارے، جب مئے کرا گیسٹ اتکگ اتاں و آیانی شما وشیں وشیں سوتاں گوں دلگوش بیتے۔ بلے انوں کہ سیگمنٹ جو بوہگی ایں، آئی ءَ شما زانتاں و آئی ءِ حواس ما گوشاں کہ بازیں گونڈواں ہو، موشہ گونڈواں ہنا درس اش کتا، چیا کہ مئے جو پسندیدہ کارٹون بیتگاں تو دگہ گوشنتی کہ چاگرد ءِ مردمانی بیتگاں، ہو آیانا بلوچی ءِ توکا چہ ڈبنگ کتا۔ اگاں ما پیشک ءِ گپ بجناں کہ پیشک کئے کئے ءَ نہ چارتا، بلے ایشی ءِ پشت ءَ حواس کئی بوتا؟ زبیر ٹاکر ءِ جو استی حواس بوتا ایشی پشتا۔ او نوں جو سیگمنٹ بوہگی ایں، مئے دومی سیگمنٹ آ زبیر ٹاکر ءِ گوما جو استی ما گوشاں کہ اودا ما کمو وتی سیٹ ءَ کمو وہدے واسطہ یل بدیاں، او ادا آیانی ٹیم بیت کمو منی گلیں چاروکانی وشیں روچ ءَ گیش وش کنگ ءِ واسطہ و شمئے گوما کمو وشیں وشیں گپ و تران بکناں، کمو کامیڈی بکناں، شما گل بہ بیتاں، شما خوش بہ بیتاں۔ کمو دیر ءِ واسطہ ما وتی جو استی سیٹ ءَ یل دیگ ءَ روگیاں، بلے ما پدا شمئے گوما کایاں و شمئے گوما ہوریاں سرجمیں روچا اے جو استی 2 مارچ ءِ ٹرانسمیشن ءَ برجا کنیں۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔